السلام علیکم دوستو، کیا حال چال ہن؟ ٹھیک ہے وے؟ تساں ݙیکھدے پیو ذیشان عباس ولاگ۔ اڄ بڑی مزیدار ہک ڳالھ ہے کہ جیویں او انسان کوں کتھائیں دھک لڳ ونڄے نا، کوئی پیر تے، ہتھ تے، کہیں وی جگہ تے زخم تھی ونڄے، او بار بار او ہوں جگہ تے ولا ٹچ تھیندا رہندے، تھݙا آ ویندے یا کوئی ہتھ مار ݙیندے، ساڳی ہوں جا تے۔ او مطلب کہ او ݙکھ دے کوں اپݨی پریشانی کنے او ٻیا ݙکھ۔ ایویں ہی اسیݙے حالات غریبیں دے اے ہن، جیڑھے کوئی سفید پوش لوگ ہن، او اپݨے حالات ایویں ہوندے تے کہ بیچارے ہک پریشانی اگر کوئی آ ونڄے تے 10 پریشانیاں انتظار کریندیاں پیاں ہوندن کہ بس ہک شروع تھیوے تے 10 اتوں ٻیا ڈھے پوون۔ ایویں کوئی واقعہ ہک تہاݙے نال شیئر کریندا پیا کہ ترے ڄہاڑے لگاتار کوئی 15، 16 گھنٹے ڈیوٹی کرݨی پئے ڳئی تے ریسٹ پورا نہ تھیا۔ اور ریسٹ پورا نہ تھیا تے سوچے سے کہ چلو ترے ݙینہہ بعد ایونٹ ہئی کوئی، ڈیوٹی کرݨی ہک جگہ تے، تے اساں سے چلو ترے ڄہاڑے نبھا تے بعد جناب ہݨ ریسٹ کر گھنسوں چوتھے ڄہاڑے۔ چوتھے ڄہاڑے چھٹی ملی، ڳیوسے گھر ترے ݙینہہ توں بعد۔ مہمان آئے پئے ہن اڳوں، مہمان اللہ تعالیٰ دی رحمت ہے۔ چلو ݙینہہ گزر ڳیا مہمانیں نال، پھر رات ریسٹ کریسیں ہݨ۔ جیویں شام کوں بستر تے پڄیوں، لائٹ چلی ڳئی ہے، جیویں لائٹ واپس آئی ہے، ٹرانسفارمر دھماکہ مار ڳیا۔ ٹرانسفارمر دھماکہ مار ڳیا تے ریسٹ کیا کرݨا ہے، گرمی، نہ ہوا، نہ کوئی ڳالھ، نہ بات۔ پریشانی دے وچ رات گزری۔ اچھا چلیں، اڳلے ڄہاڑے کر گھنسوں، کوئی ماحول سدھا تھی ویسے۔ واپسی جیویں ڈیوٹی تے پڄے ہیں، کمپنی والے دی کال آئی ہے کہ اڄ رات تساں تے فلانی جگہ تے ڈیوٹی کرو۔ یار بھائی، سمجھ نہیں آندی اسے کوں کہ کہیں ٻاہرلے ملکیں دے وچ سݨے سے یا وݙی کمپنی سݨے سے، کہیں کوں کوئی ریسٹ پورا نہ ہووے، کہیں دی طبیعت خراب ہووے یا کوئی مسئلہ مسائل ہووے، کمپنیاں کوں چھٹی ݙے ݙیندن بھئی ونڄو بھئی ریسٹ کرو، پہلے اپݨا ریسٹ ضروری ہے۔ اے سفید پوش بندے، غریب بندے، کم، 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 بیمار ہو، بخار ہے، کجھ وی ہے، کم کرݨا ہے۔ پتہ نہیں اسیݙے ملک دے کݙوں حالات سدھے تھیسن تے غریب کوں وی ریلیف ݙتا ویسے ایں چیز تے۔ اپݨے کاروبار والا جیڑھا بندہ ہے، صاحب حیثیت ہے، او تے اپݨا نظام سدھا کر گھندے۔ اونکوں تھوڑا مسئلہ ہووے چھٹی، کمپنی سرکاری نوکری ہے، تھوڑا مسئلہ ہووے چھٹی۔ لیکن جیڑھا دیہاڑی دار طبقہ ہے، 12، 14، 15 ہزار تنخواہ والا، ہک تے تنخواہ ہوندی اتنی، لمبی لمبیاں ڈیوٹیاں، مسئلے مسائل، ول جے صحت خراب تھی ونڄے تے ولا وی ڈیوٹی۔ اپݨے ہی پیسے جیڑھے او 14، 15 ہزار ہے، او ڈبل ڈبل ٹرپل ڈیوٹیاں کر تے ولا ساڳی اپݨے پیسے اپݨے اتوں۔ کݙوں تک یار؟ اے حالاتیں کوں بدلݨا چاہیدے۔ اسیݙے وݙے نبھائے نے، اساں نبھایوں، اڳی تے اسیݙی نسل وی ایویں چلسے۔ کہیں کوں تے سوچݨا پمسے، حکومت سوچے، کوئی سوچے، غریب دا سوچے۔ حکومت 15 ہزار تنخواہ مقرر کریندی ہے، 10 ہزار ملدی ہے۔ حکومت 25 ہزار تنخواہ مقرر کریندی ہے، جی مزدور دی تنخواہ 25 ہزار، ملدی کتنی ہے؟ 15 ہزار، 14 ہزار، 13 ہزار، ایں کنے ودھ ہے ہی کوئی نہ۔ نہ کوئی چیک ہے، نہ کوئی چیز ہے، نہ ہوں چیز تے قانون آ ویندے اتنی ہے، عمل درآمد ٹکا ہی کوئی نہیں، صفر۔ عمل درآمد کیڑھی چیز تے تھیندا پئے؟ تاجریں کوں اے ریلیف ݙیو، کاروباری حضرات کوں اے ریلیف ݙیو، انہیں کوں بلیں دے وچ چھوٹ ݙیو، انہیں دے بل زیادہ آ ویندن۔ دیہاڑی دار مزدور دی بھاویں روٹی نہ ملے، اونکوں ٹینشن کونی۔ تلے، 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 ستیاناس۔ کیونکہ اساں خود کوں آپ نہیں بدلݨا چاہندے، لڳے پیوں بس۔ جتھاں دل کریندے، آواز نہیں چیندے کہیں ڳالھ تے وی، ٻیٹھوں بس۔ انتظار کریندے ٻیٹھوں، بدلسے، بدلسے۔ او اساں نہ بدلیسوں تے کیئیں بدلسے؟ خود کوں بدلو۔ آواز اٹھاؤ، ٻولݨا سکھو۔ ویسے تے ایں ملک دے وچ ٻولݨ والے دی آواز وی بند کر ݙتی ویندی، مسئلہ او کوئی نہیں، لیکن بدلو تھوڑا تھوڑا، دائرے چ رہ تے اپݨے حق دی آواز اٹھاؤ۔ اللہ حافظ، شکریہ۔